السلام علیکم بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ ہو؟ تکڑے ہو؟ اڄ کل ہک نواں حال تہاݙے نال شیئر کرݨا۔ ساری فیس بک دے اتے وی دوست رپورٹاں کریندے پئن، فیس بک آلیاں کوں آہدے پئن، اے فیس بک ہے جیڑھی انتشار پھیلیندی پئی ہے، تو اوندے ساݙے تھوڑے ٻہوں مسائل چلدے پئن۔ ول ساݙے یوٹیوب چینل دے اتے وی انہیں شروع کر ݙتے ساݙے محسن نے۔ ساݙے محسن کون ہن؟ او جیڑھے اساں آلی کار ہن، ساݙے بھرا ہن، غریب لوگ ہن، لیکن او ٹاؤٹ ہن۔ ٹاؤٹیں اے کم شروع کر ݙتے۔ تو بھلا اساں انہیں کوں اڄ میں جواب ݙیوݨ چاہندے ہیں تھوڑا جیہا۔ در در تے کھڑکار کریسوں، در در تے کھڑکار کریسوں، مر پوسوں پھڑکار کریسوں۔ در در تے کھڑکار کریسوں، مر پوسوں پھڑکار کریسوں۔ گودا زندہ باد نہیں آہدے، گودا زندہ باد نہیں آہدے۔ جاڳ پیا ہے وسبا سارا، وسوں ہے پیا رقبہ سارا۔ جاڳ پیا ہے وسبا سارا، وسوں ہے پیا رقبہ سارا۔ گودا اپݨے داݨے چا ونڄ، مسجد نبوی دے وچ کھڑ کے کعبے دے وچ ہکلاں مارو۔ مسجد نبوی دے وچ کھڑ کے کعبے دے وچ ہکلاں مارو۔ اساں کہیں دے نوکر کائنی، اساں کہیں دے نوکر کائنی۔ جیندا راہک ہا ݙاݙا میݙا، جیندا راہک ہا ݙاݙا میݙا، اوندا نوکر بابا میݙا۔ میں توں اینجھا پاپ نہیں تھیندا، میں توں اینجھا پاپ نہیں تھیندا۔ ہر کوئی چپ اے، آہڑ دی دھپ اے، ہر کوئی چپ اے، آہڑ دی دھپ اے، گودا گندرا بھا ٻالی پئے۔ ہر کوئی چپ اے، آہڑ دی دھپ اے، گودا گندرا بھا ٻالی پئے۔ بھاویں بکھ اے، جینجھی دھپ اے، بھاویں بکھ اے، جینجھی دھپ اے، گودا زندہ باد نہیں آہدے، گودا زندہ باد نہیں آہدے۔ نظم سی۔ میں وی ٻال ایاݨا ہامی، زندگی ݙکھ دی واچھڑ دے وچ جھنب کے ٻڈھڑا کر چھوڑیا ہے۔ زندگی ݙکھ دی واچھڑ دے وچ جھنب کے ٻڈھڑا کر چھوڑیا ہے۔ اماں سئیݨ دا سوہݨا ٻچڑا، میں توں ودھ، ساریں توں ودھ پیارا ہامی۔ میݙے لاݙ مݙیندی اماں اپݨی بکھ وی بھل ویندی ہئی۔ میں جو سکھڑیاں ݙسکاں بھراں، اماں رونجیں رل ویندی ہئی۔ چوݨیاں چݨ چݨ سونف بݨا کے اماں سئیݨ وچیندی ہئی۔ پیر محمد غوری دے میلے دی خرچی ݙیندی ہئی۔ میݙے نخرے ݙیکھ بھرا جو میکوں دڑکے ݙیندے ہن۔ ماکھی وانگوں مٹھی اماں پتریں توں رس پوندی ہئی۔ اللہ تعالیٰ دا لکھ احسان ہے جو میݙی اماں سئیݨ جیندی ہے اڄاں تئیں، لیکن میں ہک اظہار کیتے جیڑھا او تہاکوں بیان کریندا پیاں۔ میکوں کول ٻلہا کے اماں کھلدیں کجھ سمجھیندی ہئی۔ سر تے